التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ یا قائم آل محمد، ادرکنی فی سبیلک۔ صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر۔ تھوڑے نے جاڳ کے مالک دا نام بہت بلند ہے، بلند آواز نال سارے ٻولو، نعرہ تکبیر۔ اللہ اکبر، نعرہ رسالت۔ یا رسول اللہ، نعرہ حیدری۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے، حیدری۔ علی، علی مشکل کشا، علی مومن تے منافق دی پہچان، علی۔ حسینیت، سب ٻولو، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمناں تے لعنت، پاک سیدہ دے دشمناں تے لعنت۔ جیڑھا ڄاݨ کے لعنت نہ کرے، اوندے تے وی لعنت۔ صلوات ہکا پڑھو، رل کے پڑھو، میں سئیاں دی نوکری شروع کراں جی، صلوات ہووے، اللہم۔ ہک صلوات ایسی پڑھو، ٻاہر آلیاں کوں پتہ لڳے ذکر جاری ہے۔ اللہم صل علی۔ میں پیا آہداں انسان سݙیندے دنیا تے، اے دان حسین دی بھیݨ دا ہے۔ مولا کائنات تہاݙے اس پرمقدس مقام تے ٹرایا منظور و مقبول فرماوے۔ میرے بھائیاں دی محنت، خرچ اخراجات، لنگر نیاز مالک اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ بھائی ثمر عباس کوں نال بھراواں دے نال، خاندان دے نال، اہل علاقہ دے مالک آباد و شاد فرماوے۔ مالک بابے دے درجات بلند فرماوے۔ گھر دے وچ ݙکھ تکلیف ہن تاں مالک ذکر دا صدقہ دور فرماوے۔ آوݨ والی مصیبتاں توں مالک امان ݙیوے۔ جملہ مرحومین دی مالک مغفرت فرماوے۔ ہمیشہ سادات دے ویڑھے وسن۔ حجت خدا 12ویں شہنشاہ دا مالک ہݨے ظہور فرماوے۔ اور کریم اللہ ساکوں سرکار دے متھے لڳݨ دے قابل بݨاوے۔ ذاکر بݨ کے نہیں، بانی ہوݨ دی حیثیت نال نوکری ہے۔ واللہ میں سید ہاں، یقین ہے ہر بندہ ایں نیت تے ٻیٹھے جو انہاں پاک بیبیاں کوں پرسہ ݙیسوں، جیڑھیاں بیبیاں ہک ݙو دے جنازے توں نہیں، 72 دے جنازے توں اوکھیاں ٹریاں۔ ایویں ٹریاں جیویں لڳدیاں کجھ نہ۔ یار منت والی تاں جاہ ہی نہیں جو میں تیݙی منت کراں۔ ہر بندے اپݨی عاقبت آخرت واسطے مکاݨ پیش کرݨے۔ یقیناً درد ہئی تاں ٻہہ ڳئیں دیر۔ میں کہ انسان سݙیندے دنیا تے، اے دان حسین دی بھیݨ دا ہے۔ اسلام تے تھیا کل خرچہ قربان حسین دی بھیݨ دا ہے۔ میݙے وطن آلیو، ساکوں پردہ دار بݨا ڳئی ہے۔ احسان حسین دی بھیݨ دا ہے۔ سید آہدا روندے کیوں ہیں؟ مٹی تے ٻہہ کے رووݨ دی وجہ اے ہے۔ ارمان ایہو ہے، ڳئی ہے برقعے منگدی شام توݨیں۔ ارمان حسین دی بھیݨ دا ہے۔ ہک دفعہ سارے آکھو نا، ہائے او بھولی شام۔ نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں نفیس مزاج دھیاں تے نوہاں۔ ولا میں آیاں کافی دیر توں، محبت شاہ جی، تساں آپ ہی ݙسیندے پئے وے جو پاک بیویاں دے محمل تیار ہن۔ میݙی کیا جرات جو میں انہاں پاک بیویاں دے محمل کوں روکاں۔ میں انتظار کراواں، اڳے تھوڑیاں کھڑیاں ہن۔ اے تاں اس امام کوں پتہ ہے نا، جئیں بابے دی شہادت توں بعد پھپھیاں دے رلے بازار ݙٹھے، دربار ݙٹھے، کئی کئی گھنٹے کھڑ کے میݙے مولا نے نروار ݙتے۔ حکم ہئی بزرگاں دے انداز وچ، ولا پہلے، سب توں پہلے اے محملاں دی برآمدگی وی اساں آپ شروع کیتی۔ سوالی جوابی ہݨ تاں ہر کوئی ملک وچ پڑھدا ودا ہے، مگر میں ولا پن کے آیاں جو کوئی بندہ خالی نہ ونڄے۔ ہر بندہ ایں آس تے ٻیٹھے۔ اور دور دور توں میکوں چہرے نظر آندے پئن۔ تہاݙا اتنا سفر کوئی نہیں ہے تے ٹائم نہیں لڳدا جو بندہ ہے چا کرے۔ کہیں دا 10 میل ہوسی، کہیں دا 5 میل ہوسی، مگر ایں ذکر اچ او ہستیاں آئیاں ہوئیاں ہن جنہاں شام ونڄݨا ہے، کہیں کربلا ونڄݨا ہے، کہیں مدینے ونڄݨا ہے۔ جی میڈم۔ بسم اللہ میرا ویر، مالک سلامت رکھے۔ بزرگاں دے انداز دی مختیار شاہ جی محبت ویر، بزرگاں دے انداز دی سمجھ۔ جیویں اڳے ویݨ پڑھدے ہیں، کوشش میں کریساں۔ تساں ہی جھولیاں پھیلا کے پنو، میں سید ہاں، میں ہی پندا۔ مدینے والا سید راضی ویسے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہیں توں میرا امام۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ کوشش کرو، متاں سارے پڑھ سڳدے ہو، تھکے ٻیٹھے ہو مگر اچی آواز نال ہک صلوات۔ سید الثقلين، شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد، صلوات۔ سید آہدے میکوں قتل چا کر، آزاد نہ کر۔ ہک پل وچ میں مر ویساں، میݙے ہتھ آزاد نہ رسیاں توں، کیویں بھیݨ کوں منہ ݙکھلے۔ امیر بندے نے ہائے نہیں کیتی۔ جی، جی بابا، جی میں لکھ واری۔ میکوں قتل چا کر، آزاد نہ کر، ہک پل وچ میں مر ویساں، میݙے ہتھ آزاد نہ رسیاں توں، کیویں بھیݨ کوں منہ ݙکھلیساں۔ اڳلی سطر سمجھے۔ سیدہ ہک سال دے بعد سیدزادیاں کوں ملے زخمی اساں۔ اللہ مان، اللہ مان۔ او ہک سال دے بعد او بیبیاں کوں ملے زخمی سارے۔ اللہ جاݨے کیہو جیہا ویلا ہوسے جݙاں بھرا جݙاں ہتھاں تے سارا ہوسے۔ اڳلی سطر سجاد حسین دے نام تے۔ اچا سر میݙی سیݨ نے غازی دا، آکھے چم کے وال۔ بی بی آہدی ہے تیݙا سر چایا میں، توں جو آہدا ہاویں میکوں سمجھیا کر۔ او تیݙا سر چایا میں، ہائے، توں جو آہدا ہاویں میکوں سمجھیا کر۔ مکان تاں رب کے ݙیندے آ تے مکان واسطے بابا۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، بابا سید آ ڳیا، سچی پیا کرینداں، کہیں تے کوئی منت نہیں۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم، سال بعد بابا مکاݨاں ہوندیاں ہن۔ اڳلے سال 6 ربیع الاول کوں اوہو روسی جیڑھا ہوسی۔ پچھلے سال کتنے چہرے موجود ہن، اڄ کوئی نہیں۔ میݙے وطن آلیو، چھٹ ڳئین قیداں، مل ڳئین ترے محمل۔ میݙے تے سوال کرو، سیداں دا خاندانی ذاکر ہے۔ توں ترے محمل کھڑا پڑھدا ہیں، اللہ دے ناں تے ݙسا، وطن توں کتنے ٹرے ہیں؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم، وطن توں 53 ٹرا ہاں۔ ترے محمل ایں واسطے پڑھدے ہیں جو پور اتنا بچ ڳیا ہا، جیڑھا ترے محملاں سما ڳیا۔ حوصلہ، حوصلہ کرو۔ جناب سجاد پھپھی دے محمل دے کول آ کھڑوتے۔ رو کے فرمیندن، پھپھی اماں، اتھوں ݙو رستے ویندے ہن۔ ہک سدھا مدینے ویندا ہے، ݙوجھا کربلا۔ ݙسو کیڑھا رستہ اختیار کرݨا ہے؟ پچھلا، پچھلا محمل اچ میݙی سیݨ دا پنجویا ویندا ہے۔ بی بی آہدی ہے، سجاد، کوئی او رستہ گھن جیڑھا میݙی روح دھی دی قبر۔ چلو آخری ٹائم میں دھی دی زوار۔ چلو آخری ٹائم میں دھی دی قبر دا سلام کراں۔ جتنے جوان ویݨ کر کے روندے پئے ہو، اڄڑے پور کوں نال لا کے تہاݙا تے میݙا چوتھا امام، جݙاں مسافر آلے قبرستان ہے، اللہ درجات بلند کرے، بابا صابر حسین شاہ دے، او فرمیندے ہوندے ہن، چھٹی قید سجاد دی اوں ویلے جݙاں ڳاسوں زنجیر ست ماتاں۔ جی بابا۔ او شام دے ٻاہروں، او کل اڄڑے نقصان گرے۔ او چھٹی قید سجاد۔ جی میݙا ویر، چھٹی قید سجاد۔ زندگی دا پتہ کوئی نہیں، اللہ ڄاݨے کیڑھے موڑ تے مک ونڄے۔ مختیار شاہ جی، میݙا پڑھݨا سوکھا ہے، تہاݙا سݨݨا سوکھا ہے۔ میں پڑھ چھوڑا ہے، تساں سݨ چھوڑا ہے۔ اڄڑے پور کوں نال لا کے تہاݙا تے میݙا چوتھا امام۔ او جوانی ماݨے مسافراں آلے قبرستان ہے۔ سیدزادہ تیریاں وسدیاں اکھیں دی قسم، بزرگ پڑھدے آئے، حیواناں دیاں گوݙیاں ناہیں لڳیاں، چند بیبیاں پہلے لتھیاں۔ او میں صدقے تھیواں۔ سب توں پہلے میری سیݨ نے آ کے پہلا سوال کیتے۔ بی بی آہدی ہے، سجاد کتھے میری رل موئی دھی دی قبر؟ امام سجاد اشارہ کیتے، اماں اوہے معصومہ دی قبر۔ ہاں خبردار جو مدت توں بعد دھی دی قبر تے پئی آندی ہئی۔ قبر تے ونڄیا نہیں، باندی باندی مٹی تے ٻہہ ڳئی۔ امام سجاد فرمیندن، اماں ہݨے محرم روئی ہوئے، قبر تے کیوں نہیں ویندے؟ بی بی آہدی ہے، کیویں ونڄاں؟ تیݙی بھیݨ دی قبر تے چھائے۔ بی بی آہدی ہے، میݙا حسین نال وعدہ ہے، جتنے توڑی جیساں نہ ٹھڈا پاݨی پیساں نہ میں چھاں تے ٻہساں۔ اللہ مان، اللہ مان۔ تہاݙا تے میݙا رت رووݨ والا امام روندا آیا، جوانیاں ماݨے بھیݨ دی قبر تے آئے۔ قبر دے، لکھ واری صدقے تھیواں۔ قبر دے نال کھڑوتا نہیں، قبر دے نال آݨ کے ٻہہ ڳیا۔ ایویں بھیݨ دی قبر کوں ہاں دے نال لائے۔ رو کے آہدے، بھیݨ میݙے کول نت پچھدی آویں، ساݙے زیور کݙاں لاہسیں؟ سیدزادے قبر توں ٻاہر آ ݙیکھ، ساݙے زیور لہہ ڳئے نی، بھرا وطن پیا وے۔ قبر ہلی ہے، قبر اچوں ویݨ پیا آندا، چن ویر ہمیشہ، او توں جند ماݨے رب تیکوں عطا۔ ماتم! سر تے ماتم دا پوشا۔ آہدی ہے گھن آ، او خیریت دے، پھپھیاں دے ویر ٻچہ۔ او گھن آیو، او خیریت دے، پھپھیاں دے ویر۔ بھیݨ ہو کے دعا پئی کریندی ہے، شالا خیر نال آئیے۔ اڳلی سطر سمجھے، آہدی ہے ہک عرض کریندی ہاں، او شالا باقر جی، جے در سہلور سمجھائے، آہدی ہے چا آکھیں شام دے حاکم کوں، او میݙی قبر تے شمیر نیا۔ او چا آکھیں شام دے حاکم کوں، میݙی قبر تے شمیر۔ او چا آکھیں شام دے حاکم کوں، میݙی قبر تے شمیر۔ چلو میرا ویر ہݨ ہک بند ہور پڑھداں۔ حسین دی دھی دی قبر ہل ڳئی۔ میں آکھیا حسین دی دھی دی قبر ہل ڳئی۔ قبر اچ آواز آئی ہے، سجاد، اللہ دے ناں تے ݙسا، قیداں جو چھٹیاں نی۔ اے ݙسا کیا کربلا دی لٹ ملی ہے؟ جناب سجاد نے جیب وچ ہتھ مارے، بھیݨ دے در کڈھ کے قبر تے رکھے۔ حسین دی دھی دی قبر ہلی ہے، قبر اچ آواز پئی آندی ہے، کیوں در رکھدا ہے؟ او میݙی قبر اتے میں پاوݨ نہیں۔ پتہ جے مل ڳئی۔ سیدہ، میں سیدہ ثمر بھرا، اے محمل تاں نہیں علی دیاں دھیاں دے جنازے، اے محمل تاں نہیں علی دیاں دھیاں دے جنازے۔ سیدہ، منت کرینداں، کوئی امتی انہاں محملاں کوں ہتھ نہ لاوے، متاں علی دیاں دھیاں آئیاں ہووے، متاں عبا دی بھیݨ آئی ہووے۔ اکبر دی مݨگی دی جاگیر دے ٻنے تے آ کھڑی ہے۔ اکبر دی مݨگی دی جاگیر دے ٻنے تے آ کھڑی ہے۔ ایہو تاں منظر آ جابر اڳوں ولے۔ آہدے او بیمار مہاری کتھوں پیا آنیں؟ میں شام چوں پیا آناں۔ مہاری اللہ دے ناں تے ݙسا شام کیوں ڳیا ہاویں؟ میں کلھا نم ڳیا، میں اپݨے جیڑھا بندہ ہݨ تک نہیں رنا، سیدا، تیݙی منت پیا کرینداں، پاک بیبیاں دے محمل ہن، انہاں بیبیاں دے سر زخمی ہن، منت پیا کرینداں، سر دا پرسہ چا ݙیویں۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، المالے دی قبر ہل ڳئی، قبر اچ آواز آئی، جابرا، اللہ دے ناں تے ݙسا، جھڑکاں تاں نانی ݙتیاں، میکوں رو لڳدا ہی نہیں، میݙی رلی ہوئی مرشداں دی لتاں تے پئی ویندی ہے۔ المالے دی قبر ہلی ہے، جابر دی آواز آندی ہے، سردار، اللہ معاف کر، اس قافلے دی جیڑھی سالار ہے، اوندا ناں تاں ام المصائب ہے۔ المالے دی قبر ہلی ہے، قبر اچ آواز پئی آندی ہے، جابر، لڳے ونڄ اوکوں ونڄ کے آکھ، نوکر پیا آہدے تیݙا بیٹا نہ، متاں زینب ہا، میکوں ݙس چا۔ متاں کیا ساولا دی جاگیر دے وچ او کیا ساولا دی جاگیر دے وچ ام المصائب۔ سمر بھرا، جیڑھے ویݨ دی دھرتی عاشق، اجازت ݙیو تاں میں سݨاواں۔ اور جتنے جوان ویݨ کر کے روندے پئے ہو، المالے دی قبر ہل ڳئی۔ قبر اچ آواز آئی، جابر، لڳا ونڄ اوکوں ونڄ کے آکھ، محمل سدھے میݙی قبر تے گھن آؤ۔ کچھی والے، میکوں مولا دے پاک منبر دی قسم، جݙاں محمل آئے، سب توں پہلے میݙے سائیں دی المالے دی قبر تے نگاہ پئی ہے۔ ایہو جیہا ویݨ کیتا جو المالے دی قبر ہل ڳئی ہے۔ دنیا تے رو کے فرمیندی ہے، ہووے سلام مسافر دا، بسم اللہ جرنیل بھرا۔ ہووے سلام، سر تے ماتم، سر تے۔ شام دی گئے۔ مالک اللہ، جتنے اللہ پاک ٹر ڳئے، قدم قدم تے نیکی دا درجہ عطا فرما۔ سارے